دوستا و قومای گل، سلام. ای پنجمنه ویدیو استه که ما کتاب استارتاپ نیشنز ره کسته منیش کسته ذکر نم. منی هر ویدیو ما کوشش نم یک چپتر ره کسته کور کنم. ای ویدیو که امشاو ما می‌خوایم برای شم پیش کنم، ای کسته چهارمنه چپتر ازی کتاب ره کسته ما امو کټه کټه گپا شی ره قد شمو کسته شیر نم و یک ریزه کامنتری هم قد شمو شیر. خب، جغرافیه که یک قوم زندگی نه، او بعض اوقات کسته می‌تنه د صورت یک کټه مصیبت د گردوی یک قوم کسته جور شنه. از آزره کده که بهتر موفامه که جغرافیه کسته چیز معنی میده، که نه صرف خود آزره کسته بلکه دیگه مردم هم کسته خود هزارجات ره کسته مثل یک زندان کټه، یک جغرافیایی زندان وری کسته تشبیه کده. و حتی که آزرگوی که مهاجرت کدن ده کویټه و مری‌آباد دو جگه که زندگی کدن، تا 20 سال، امی 20 سال پیش که مطلب تارگت کلینگ شدن، منی ازی هم کسته ای دو ایریا ره مثل دو کلان زندان وری کسته تشبیه داده شده. مقصد گپ از ما ایه که بعض اوقات جغرافیه کسته برای یک قوم یک کټه مصیبت جور میشه. لیکن منی ازی کتاب کسته آتر کسته ایتر آرگیو منه که اسرائیلیا امو جغرافیه شی کسته بالکل سچویشن شی رنگ آزرگو وری استه. البته کم بهتر استه، چرا که یک طرف شی کسته سمندر استه، لیکن بازم دیگه گرد و بر شی کسته عربا که عرب استیت نیشنز که منی ازنا استه، نه صرف از لحاظ جغرافی کسته بسیار کلان استه، بلکه از لحاظ آبادی هم کسته کلان و گرد گرد شی گرفته. اسرائیل بسیار یک ریزه ملک استه، هم از لحاظ جغرافی کسته هم از لحاظ آبادی. و چرا که منی ازنا کسته مخاصمت و نیبرز شی کسته گرد بر شی که همسایه شی استه، اونا می‌خوای کسته ختم شنه. امزو خاطر کسته اینا برای دفاع کسته مجبور شنه، برای ازی سروایول کسته اینا فوج که جور کده، فوج کسته دیزاین شی ایتر جور کده که موستلی برای ریزرو آرمی استه. و آتر منی ازی کتاب آرگیو منه که چطور فوج اسرائیل که استه، امی جغرافی مجبوری شی که امی فوج که جور کده و فوج کوشش کده که یک ریزرو آرمی استه. ریزرو د ازی سنس که هر بچه دختر که های سکول ختم منه، یعنی از 17 سالگی که استه، امو آخری سال های سکول که استه، اینا ره منی فوج کسته برتی نه و اینا لازمی منی فوج کسته باید 2 تا 3 سال کسته سرویس کنه. خو بس یک کټه ایمپکت انداخته برای ازی، اگرچه مطلب اینا از مجبوری ای پراسس ره کدن، چرا که آبادی شی ریزه، جغرافیه شی ریزه و دشمن شی هم آبادی شی چیزی شی، بس مجبور باید پوره قوم شی کسته باید کسته د عنوان آرمی کسته کار کنه. امزو خاطر کسته ریزرو آرمی مگه. بس پوره فوج اگر آرمی کنه، بس ملک خو نمی‌چله نه. بس امزو خاطر 2 سال 3 سال که اینا منی آرمی سرویس منه، مطلب تجربه و ایکسپیرینس شی که مایه، بس مورن سیویلین لایف خو منن، خاندوی خو منن، کار خو منن، زندگی خو منن کسته. لیکن هر ټایم ضرورت شد، بس اینا کسته دوباره مایه. بس آتر منی ازی آرگیو نه که مطلب مگه ای کسته یک چند کوالیټیز دده که اسرائیل ره کسته بالکل انوکه جور کده از دیگر قوما کسته. خو اینالی مو دیټیل ازو ره کسته ما برای شمو موگم، شاید برای از مو وری آزره که سیمیلر سچویشن دره تقریبا کسته انټرسټینگ باشه برای از مو کسته. و خاص طور پر ای گپ از مو خو برای نوجوانا استه و موگه که طفل امروز رهبر فردا. دیگه اگر د گوشای یک چند نیش کسته بیشنه، اگر مطلب گپ د ذهن ازنا بیشنه، شاید اونا هم کسته گودن هم تر رای برای از خودون کسته واز کنه. مقصد ازی که ما ای کتاب ره دیسکس منم یک دنه شی اینمی استه. خب، مو بوری از منی ټاپک خو برو بدر نشنی، بوری واپس طرف چیزی کسته. خو موگه فوج کسته اینجی چند کوالیټیز آورده ده منی ازی قوم کسته. ما درو خلاصه شی کسته شمو موگم، لیکن بزی رو ما واز نیم، بزی دیټیل موگی. خو، موگه دخترو بچای های سکول که استه، مطلب البته ارلی ایج، مطلب از 12 سالگی، مطلب تا بال بچه کسته منی های سکول نرفتن، دخترو بچه کسته د باری سوچ نه، لیکن موگه د 17 سالگی یعنی آخری سال های سکول کسته اینا ای امو چیزا کسته منی ازی شدت مشه، مطلب امو چیز بگیم، پریشانی و وری کسته د منی دخترو بچای آخری سال های سکول کسته بسیار زیاد مشه. وجه شی چیز استه؟ وجه شی استه که تمام ازنا کسته خواهش منه که د منی یک چند دنه ایلیټ یونټ فوج بوره. فوج خو تمامی لازمیه که بوره، ازو کس چیزا نموته، انلیس که مطلب د بنیاد مذهبی بنیاد تو بگی، چیز پیشنهاد امو دیسکس کده که دیگو دختر و بچه که بگه ما مذهبی، ما مورم د منی مدرسه مذهبی و ما اونجی کسته مدرسه تعلیمی اسلامی، چیز، مذهبی تعلیم کسته حاصل مونم. بخشش، از بس که کلو اسلامی گفته بیخی د زبان از مو کسته شیشته. خو مطلب مو موری د منی سیمینریز خو کسته، منی مدرسه خو کسته، مو اونجی کسته مذهبی تعلیم کسته حاصل نی. بس یک صرف اونا ره کسته د ازو بنیاد کسته چوٹ استه. دیگه باقی تمامی کسته لازمی استه که منی ازو سروس کنه. خو بس وقتی که تو منی فوج لازمی استه، بس امزو خاطر دختر بچه کسته سوچ نه موگه مو کسته د منی ایلیٹ یونٹ شی بوری. بس ما اور وجه شی هم موگم که چرا کسته منی ازی قس کامپیٹیشن استه. منی تمام ایلیٹ یونٹس کسته خو یک بلوک استه، لیکن منی یونٹ کسته خاص طور پر مردما که می‌خوای بوره، منی ازی دو یونٹ شی کلو امپورٹنٹ استه. یک یونٹ 8200 که کسته ایلیٹ انٹیلیجنس و کمانڈو والا یونٹ استه. خو منی ازی کسته سلیکشن پروسس شی ای تر استه که موگه اول کسته منی 2 روز چیزا کسته، منی 2 روز کسته سلیکشن موشه، چیزا کسته فرض کو که 4000 چیزا کسته د منی ازی کسته برای یک یونٹ کسته فرض مثال 4000 استودنت کسته اپلای کده. خو از منی ازو 4000 کسته اینا کسته دریل موشه، مطلب هر فوج مونه نارمل پروسس استه، هر کس که ریکروٹ موشه منی فوج یا مطلب تازه که برتی موشه اور ریکروٹ موگن، هر ریکروٹ کسته ازی پروسس تیر موشه، تقریبا پارٹ هر فوج استه که مطلب تو منی یک 2 روز وری کسته تو را فزیکل والا کسته دریل نه تاکه مطلب تو ره توخ کنه جسمانی طور پر تو چطور استه. از بعد کسته ایگزامینیشن تو ره گرفته موشه که لیول نالج تو را، انٹیلیجنس تو ره کسته د منی شی توخ کنه. از بعد کسته انٹرویو موشه، خو لازمه که اپٹیٹیوڈ ازو ره توخ مونه که مطلب رجحان ازی کسته کدام طرف استه. و از بعد کسته یک سایکومیٹرک والا کسته، یعنی د بنیاد نفسیات ازنا کسته یک تقسیم بندی موشه که ای دختر یا ای بچه کسته برای کدام یونٹ فوج کسته زیادتر کسته چیز استه. خو از منی 4000 نفر که د بله یونٹ انٹیلیجنس والا گرفته موشه، رنگی 8200 والا که موشن، بس اینا کسته مزید 5 روز والا کسته منی تربیت موره، منی چیزای دیگه موره. منی ازی 5 روز نه گړی اجازه استه و نه سیل فون اجازه استه. خو وجه شی ازی استه که اینا می‌خوایه امو وقت را کسته، امو سنس وقت را بلر کنه. خو که یعنی مطلب وقت سنس از پیش شی گم شونه. دویم کسته د اینجی کسته اجازه دی خاو بسیار کم، مطلب موگه تقریبا اجازه دی خاو هیچ نیسته منی شی کسته، یک تایم ملاو نموشه بری خوردو و همی تر د معامله خوراک تقریبا وقت ملاو نموشه که تو بخوری. وقتی که تو شکاری کم خاوی شونی، شکاری کم خوراکی شونی و تو ره 5 روز، بخشش باشه، 5 روز تو ره مسلسل بله دریل موری، وقفه وقفه بعد تو ره بله دریل رئی کدری، دریل کدری، فزیکل دریل، و تو نه گړی دری و نه تو سیل فون دری، یعنی قد دیگه، قد باقی آوٹسائیڈ ورلڈ یا قد دنیای، باقی دنیا تو ره کٹ مونه و تو احساس وقت هم که ندری. مقصد ازی 5 روز چیزای استه که نه صرف جسمانی توخ کنه که چقدر قوت برداشت دره، بلکه نفسیاتی طور پر هم، چرا که آدم که احساس شاو روز که از پیش تو گم شنه، احساس وقت که گم شنه، احساس ریلیشن از تو که قد دیگه چیزا گم شنه، تو دیس اورینٹ کسته موشی. دیگه ما شمو ره خبر نیم چیزا، نارملی شمو ره کسته منی میڈیکل امی ره یاد میده که اگر فرض مثال خدا نخواسته یگو که بله شی هارٹ اٹیک موشه یا فرض مثال یگو کسته د بله شی چیزا که مایه، بله دماغ شی کسته مگر خون نمیرسه یا اکسیجن که بری شی کسته نمیرسه، او کسته یک ساین ازی استه که او کسته دیس اورینٹ موشه، ٹوٹل کنفیوز موشه. بس امزو خاطر کسته ازو کسته پرسان نه، اور کسته نمبرینگ میده. ما کم از بله ٹاپک دور موشم، لیکن ما مقصد امزی 5 روز چیزا ره کسته درو می‌خوایم بگم، یک ریزه کامنٹری از خود خو ره بیدم کسته. بس ازو پرسان نه، مثلا موگه نام تو چیز استه، مثلا می‌خوایه توخ کنه که آی خود خو ره درو ریکگنایز می‌تنه یا نمی‌تنه. امزو خاطر موگه نام تو چیز استه، ڈیٹ آف برتھ تو کسته چیز استه. خو مطلب صرف یک پرسنل کوسچن مونه که آی خود خو ره درو می‌شناسه، مطلب اونقدر الرٹ استه یا اونقدر دیس اورینٹ شده که کرته خود چیز خو ره. اگر او نام خو گفته تنیست، ڈیٹ آف برتھ گفته تنیست، گفته تنیست چیزی از کجا است، بعد سنس پلیس توخ مونه که مطلب موگه خو تو د کجا استی، مثلا چیز استی، بس اون تر که ازو پرسان نه، باز او موفامه که خو ای درو موفامم که ما کجا استم، یعنی مطلب سنس اسپیس استه، خو چند بجه استه، چند تاریخ استه، دیگه اینتر احساس وقت را چیز را. باز ازو بعد ریلیشنشپ ازو ره قد دیگه مردما تونه، خو که استه مثلا صدر ازی ملک چیز استه یا فر مثال که استه، مطلب امتر جنرل سوال درباره مردما و گرد بر چی که استه مونه. اینی سنسا استه که مطلب منی چیز مونه. لیکن اگر تو خو شکاری، ای خو مطلب او آدما موشه که هارت اتک موشه یا بله برین شی که استه اکسیجن نمیرسه یا چیزا نمیرسه، دیگه یعنی او خامخا دیگه مطلب یک شکار کنفیوژن موشه. لیکن اگر تو 5 روز مسلسل، تو مسلسل بله دریل بوری، بله فزیکل، بله جان فول تو دباو مایه و امو تر که استه تور شکار کم خوراکی موشی، تو خوراک تایم ملاو نموشه تو و شکار کم خاوی موشی و وقت نیه و تور چیزا که مونه، مقصد ازی استه که تور فول دیس اورینت کنه، نه صرف تور فزیکل تالرنس تور توخ کنه، بلکه ایرم توخ کنه که تو سایکولوژیکلی، نفسیاتی طور پر چقدر مضبوطی داره، چقدر ای چیزا ره که استه برداشت نه. چرا که تو منی جنگ رفتی کارا میتنه شنه که تور خوراک ملاو نشنه، وقت ملاو نشنه و همیشه که استه تو باید د دبل دبل باشی بری ازی که تو بچاو کنی یا جنگ کنی یا د هر سیچویشن که تو استی و تور که استه موقع خاو ملاو نشنه و مسلسل شاو روز دزی چیزا که استه تو الرت چیزا بومنی. بس تو آیا ایقس انتنس دیماندنگ والا فزیکل والا چیزا تو برداشت میتنی منی شی؟ بس امی تر که استه تو آیا میتنی برداشت کنی ای چیزا ره که استه نفسیاتی طور پر تر بیخاوی او چیزا ره که استه؟ دیگه مقصد ازی استه که اونو تست استه. امزو خاطر از منی 4000 استودنت که مطلب منی ازو پراسس که ماین، دیگه از منی ازو که استه صرف 400 چی که استه انتخاب موشن د منی ازی که استه. خب، دیگه باز از منی ازی او 400 نفر که منی ازی که استه انتخاب شدن، اینا ره که استه تقسیم بندی نه منی گروپ 20 20 نفر که استه. باز هر 20 نفر که استه منی مختلف یونیتس که استه رایی مونه. باز اینالی اینی 20 نفر که د منی هر یونیت که رفتن، اینا لایف تایم دوستا جور موشن. یعنی اینا که استه حتی که ملیٹری سرویس ازینا که وقت ختم موشه، بعد از فرض کو 2 سال، 3 سال که استه، از بعد که اینا منی سویلین لایف که مورن، هر سال اینا که استه دوباره کوی موشه، دوباره کوی موشه و اینا که استه دوباره که استه یک سالی یک ماه که استه اینا دوباره یک جای که استه امی تر صرف مونه، سرویس مونه، تاکه نه صرف اینا که استه تریننگ شی که استه فرش بومنه، تیار بومنه. باز ای که استه یک چند خوبیا داره. مطلب مو خو درو ریکروٹمنٹ که استه پراسس شی مونی. خو، دیگه ای خو مطلب اکثر فوجا که استه منی ازی مونه، ای خو مطلب صرف دزی کامن نیه. خو اینالی امپورٹنس ازی چیز استه. امپورٹنس ازی که استه یک چند چیز استه. شمو ایمیجین کن که فر مثال یک بچه که استه تازه، یک بچه دختر تازه از های سکول بدر موشه. اکثر، بسیار کم دخترو بچه که های سکول که پاس مونه، اونا منی ذهن شی کلیر استه که ما منی لایف خو چیز جور موشم، کجا مورم، چی کار مونم. یعنی او لیول میچوریٹی بسیار کم. اکثر استودنت ها که استه دیس اورینٹ، یعنی اونا کنفیوز، خبر نیه که ما چیز بخوانم، چیز کار کنم، امو پرسنل ریلیشنشپ خو آرسی کنم نکنم، آرسی کنم اولاد کنم نکنم. ای مطلب نیه که مثلا خالی های سکول لیول باشه، حتی که از او بعد لیول هم که استه موشه. لیکن اینجی که استه چیکار موشه؟ چرا که فوج که استه لازمی استه، هر دختر هر بچه که استه د منی ازی که استه برتی موشه. دیگه منی ازی 2 سال، 3 سال که اینا منی فوج که مورن، دیگه حال فوج خو شمو خبر استن که لایف شی که استه ٹف استه و تو از تمام کټه کوالیٹی شی استه که تور دیسپلین مونه، یک یونیک لایف ایکسپیرینس که استه تور میده و د منی فوج که استه تو د بله سر پای خو ایستاده ایستاده تو باید دیسیژن مرگ و زندگی خو فیصله شی ره کنی، چرا که یک غلط دیسیژن میتنه باعث مرگ تو شونه، یک صحیح دیسیژن میتنه تور که استه بچاو کنه. سیچویشنز، اینتر سیچویشن د منی شی مایه. امزو خاطر قوت ای فیصله کدو، قوت ارادی که استه بسیار مضبوط موشه و قوت فیصله کدو بسیار د جلدی، بسیار د کم وقت بله پای خو ایستاده ایستاده که استه تو دیسیژن میگیری و ای لیول میچوریٹی که استه حتی منی بسیار آدمایی که کلان عمر استه هم که استه نموشه اگر تو مطلب منی ازی ایکسپیرینس که استه تیر نشده. وجه شی استه، امزو خاطر بچای که از منی 2 سال، 3 سال ملیٹری سرویس که برو بدر موشه، چیزا که استه، اکثر ازینا منی ملیٹری سرویس منده هی دختر بچه که استه، گاهی اینا که استه د کالج که استه چیزا موشه، انرول موشه. از فوج که گاه ختم شد، اینا که استه د منی یونیورسٹی مورن، منی یونیورسٹی چیزا موشه. گاه منی یونیورسٹی مورن، موگه د ایج 25 ساله اکثر دخترو بچا که استه نه صرف ملیٹری سرویس خو ره ختم کده، بلکه اینا که استه یونیورسٹی ایجوکیشن هم ختم کده، گاه اینجی که استه آرسی هم کده، چرا که اینا 2-3 سال منی فوج تیر نن، باز منی کلوز مشن، نزدیک مشن، یک دیگه کسته می‌شناسن. بس امزو خاطر کسته گاهی یونیورسیتی مورن، یک جای که می‌خوانن. بس امزو خاطر اکثری دخترو بچا کسته د ینگ ایج گاه اونا کسته آرسی شده است. امزو خاطر موگه بای ایج 25 گاه ایکسپیرینس ملیٹری سرویس درن که منی ازو دیسپلین، کویک دیسیژنز گاه منی شی می‌گیرن، یک تریننگ ایکسپرتیز که منی ازو کسته آمدن، ایجوکیشن گاه مکمل کدن، یونیورسیتی ایجوکیشن گاه کدن، با پریکتیکل لایف خو اینی چیزی کد. بس امزو خاطر د ینگ ایج اینا کسته بچا فول میچور استه و هم قد نالج اکویپ استه، مطلب هم نالج درن، یونیورسیتی ایجوکیشن درن، هم کسته آرسی شده، فیملی شده، سیتل داون شدن، میچور آدما کسته ازو لحاظ هم کسته جور شدن، یعنی سوشلی هم کسته د منی شی میچوریتی استه و هم دیسپلین درن و هم کویک فیصله، دیسیژن می‌گیره. امزو خاطر موگه د ذهن ازنا وقتی که یگو بیزنس آیدیا می‌گیره، دیگه اینا کسته سالا سالا شته درباره ازو سوچ نمونن، پلاننگ نمونن، تا که موگه منی ذهن شی مایه، منی امزو هفته کسته اینا گاه بری چیزا کسته کوشش نن که امو آیدیا بیزنس کسته اینا گاه بلی شی کسته عمل کنه. دیگه مطلب آیدیل، مطلب هر آدم شی خو نیه، مطلب مو درو جنرلایز نیم که اکثر پاپولیشن شی کسته اینتر منی شی کسته جور مشه. و اگر او بیزنس کامیاب شد خو واره نیاره، اگر او کسته فیل هم شد، بس سوسایتی شی کسته، معاشره شی کسته، مردم شی کسته و حکومت شی کسته تور جج نمونه as a failure, as a loser کسته چیزا نمونه، تور باز چانس میده. اگر فرض مثال تو یک بیزنس تو فیل شده، تو دوباره پیش بانک بوری، بانک تور لون میده. د بنیاد ازی نه که مطلب تو بیزنس فیل کده بس ما تور کسته لون نمیدم. نه، تور کسته قرضه اویلیبل مشه، مردما کسته ترست نه توره، مردما سپورت نه، تو کسته نتورکینگ دره. و ازو کدم گپ ای استه که اینا کسته واپس سال که چیزا مشن، چرا که هر سال کسته اینا دوباره سال یک ماه کسته اینا دوباره منی ملیٹری سرویس موره بری ریفریشنگ کسته. دیگه امزو خاطر اینا سال بعد فیملی لایف خو ایله نه، بیزنس لایف خو ایله نه، واپس د منی فوج کسته مورن بری یک ماه کسته. و اینجی کسته دوستا واپس کسته یک جای که مشن، موگن خو تو د پوره سال چیز خواندی، چیز کار کدی، چیز بیزنس منی، چیز چیزا منی. امزو خاطر اکثر نتورکینگ کسته اینجی مشن، آیدیاز کسته ایکسچینج مشن، تیم کسته جور مشن. موگه یک بلوک کمپنیا کسته بنیاد شی کسته این امزینجی کسته جور مشن، یک بلوک مردم امزینجی کسته دوباره هایر مشن، چرا که دوستان کلوزن، یک دیگه خبرن، ترست نه بله یک دیگه کسته. امزو خاطر کسته تمام چیزا کسته بری ازنا کسته اینتر جور مشه. امزو خاطر موگه نسبت د دیگه اقوام اگر تو توخ کنی، مثلا دیگه دیولپ نیشن، اندر دیولپ هم تو بیگر، مثلا دیولپ نیشن را خاص طور موگه 25 ساله دختر و بچا اکثر شی کسته، یک بلوک شی کسته فول دیس اورینت، خبر ایت نیه، نه تا بال فیملی لایف درن، نه تا بال یگو بیزنس درن. اکثر مطلب جاب کدن، دو سه جاب اینجی کده، اونجی کده، مونٹی پونٹی کسته. دیگه امزو خاطر کسته و قوت فیصله هم ندارن که فیصله کدن نمیتنن، نه منی پرسنل لایف خو دیسیژن گرفته می‌تنن، نه معامله بیزنس گرفته می‌تنن و نه او قومی جذبه و نه او تر نتورک دوستا درن. اکثر یک بلوک شی کسته منی تنهایا کسته. دیگه اینی چیزا کسته اینجی نیستن، چرا که دوستا منی فوج مندن، منی چیزا مندن، واپس یک جای که مشن سالی چیزا کسته فول موگه اکثر مردما کسته یک دیگه خو می‌شناسن، فول کلان سوشل نتورک، فول کلان سوشل سپورت کسته، ایکسپیرینس، تجربه، قوت فیصله، دیسپلین لایف، فیملی سیتلد. امزو خاطر موگه جوانا ازنا کسته میچور استه. دیگه توخ که مطلب یک چیزی که مجبوری بود نه، مثلا یک جغرافیا اینا را یک مجبوری داد که گرد بر شی کسته، نیبرز شی کسته، همسایه شی کسته دشمنه، دشمن شی استن، می‌خواین کسته میٹاو کنن شی ره، می‌خواین ختم کنن و اونا نه صرف تعداد والا کسته نمبر زیاد درن، جغرافیه شی هم کسته کٹه استن و 22 قوم استن کسته عربا کسته، 22 استیت استن د مقابل ازنا کسته. پس اینا چیکار کده؟ د جای ازی که مطلب یک جغرافیه خو ره که د اونجی که مندن که د غولی مطلب هاستایل نیبرز گفته انگریزا کسته، یعنی همسایه که قد شی دشمنی درن، د غول ازنا کسته اینا یک والنٹیر فوج مجبور شدن جور کنن، مجبور شدن تمام چیزا کنن. لیکن او چیکار شد که د بدله ازنا یک تعلیم یافته، یک میچور قوم، یک آدمایی که کویک دیسیژن می‌گیرن و بلی شی استاده مشن و از فیلیر کسته ترس نمخورن، توخ د مقابل یک سترنگت کسته بری ازنا کسته جور کده. خلاصه کسته اینی منی چارمنه چپٹر کسته آتر ایر ذکر نه، لیکن منی ازی یک دو چیزی ره کسته دیگر هم کسته منی ازی کسته ذکر نه. یک ای استه که موگه دیگه قوم کسته که تو بوری منیش دیگه مردم کسته تور د بنیاد ازی جج منه. مثلا تو برای جاب هم که بوری منی مردم دیسکس میگه تو کدام یونیورسیتی خوانده، تو چیز خوانده. خو مثلا اگر تو میگی ما د یل خواندم، هاروارد خواندم، پرنستن خواندم، بریز تو کسته کلو امپورٹنٹ، مردم کلو مطلب بریشی چیزا مشه. چرا که اینا آیوی لیگ است منی دنیا کسته. مگه منی از مو کسته آیوی لیگ ازنا کسته، مگه تو د منی کدام یونٹ سرو کده، منی فوج که تو سرو کده، منی کدام یونٹ. ایلیٹ انٹیلیجنس والا رنگه 8200 والا کسته یونٹ کسته ٹاپ استن. دیگه او الان که منی ازو کسته ایجوکیشن لیول که تو منی مطلب 20 ماه تور کسته ٹریننگ منی چیز منی کمانڈو والا ایلیٹ یونٹ کسته انٹیلیجنس والا 20 ماه ٹریننگ ازو کسته بسیار مگه او قدر تور لیول شی میده که مردم مگه اور کسته د برابر یل و هاروارد و چیزا کسته ایجوکیشن ازور و تجربه ازور، چیزی ازور کسته تور میده. خو دیگه امزو خاطر اینا مگه چارونه چپٹر کسته ٹایٹل شی هم استه مگه یل، پرنستن، هاروارد کسته. مطلب مردم دیگه دنیا مگه دیگه ملکا کسته بله آیوی لیگ یونیورسیتی مگه خوش استن، نازنن، مگه مو بله یونٹ فوج کسته چیزا مگه. خو یک امپورٹنٹ است، لیکن ازو کدم امپورٹنٹ گپ است یک یونٹ دیگه شی که مطلب کسته بریزو ٹاپ بچا که تمامی کسته خواهش منن، ڈریم شی استن که منی ازو بوره، او کسته د نام تلپیات استن. خو تلپیات کسته چیز خاصیت داره؟ د منی ازی تلپیات کسته د جای ازی که یک فوج است، فوج خو نارملی کار شی است جنگ، خو لیکن ای یونٹ اسرائیلی کسته کار شی ای نیست که او جنگ کنه، کار ازی ای است که او کسته سوچ کنه، فکر کنه. خو دیگه امزو خاطر کسته ای یونٹ کسته بسیار امپورٹنٹ. اینا مگه کسته، مگه ای یونٹ کسته از یل و هاروارد و پرنستن کده بسیار زور است. خو د مقابلی انٹیلیجنس والا یونٹ کسته، ایلیٹ انٹیلیجنس والا یونٹ رنگه 8200 والا یونٹ د مقابل ازو که 20 ماه ٹریننگ میده، تلپیات کسته 40 ماه کسته د منیش کسته ٹریننگ ده. خو لیکن منی ازو کسته چطور مشه که فوج کسته منی های سکول سٹوڈنٹ ها کسته توغ منه، از منی ازو کسته مطلب اینا کسته 1 لک سٹوڈنٹ داشته. مطلب ما کسته 1999 را کسته مگم کتاب را کسته چیزیش کسته، یعنی کتاب که لکای شده. خو 2009 را کسته، بخشش باشه، 2009 را کسته مو درو کسته گپ شی می‌زنی. او زمان کسته 1 لک سٹوڈنٹ سال کسته اینا داشتن که مطلب گریجویٹ مشده از های سکول کسته. از منی 1 لک های سکول سٹوڈنٹ که مطلب گریجویشن مشه، اینا کسته ٹاپ 2% شی می‌گیره، یعنی کسته 2000. منی 1 لک های سکول سٹوڈنٹ اینا کسته اول ٹاپ 2% شی کسته، یعنی 2000 کسته انتخاب منه. بس این ٹاپ میر کسته منی فل سخت ایگزام کسته د منی ازنا می‌گیره که مگه امی ٹاپ 2% های سکول سٹوڈنٹ ازنا کسته، از منی هر 10 سٹوڈنٹ کسته صرف یک دنش کامیاب مشه. یعنی مطلب او ایگزامینیشن اقدر مطلب سخت، اقدر ٹف می‌گیره که از منی هر 10 ٹاپ سٹوڈنٹ های که هستن، یعنی مطلب ای 2000 سلیکٹ شده، اینا آلریڈی از منی 1 لک سٹوڈنٹ کسته ٹاپ شی استه. لیکن باوجود امزی منی امزی امتحان که اینار می‌گیره، منی امزی 2000 نفر کسته صرف کسته 200 نفر شی کسته کامیاب میشه. بس امی 200 نفر کسته اینا موبره 40 ماه کسته اینا ٹریننگ میده. منی 40 ماه کسته امو یونیورسیتی کورس را کسته اینا فل د سرعت اینا کسته تعلیم میده. اینا نه صرف ریگولر فوجی ٹریننگ میده، بلکه اینا کسته یونیورسیتی تعلیم رم منه و منی ازو کسته خاص طور پر اینا چوائس داره که سلیکٹ کنه که یا میتھ بیسڈ منه یا کسته منی ازو کسته فزکس بیسڈ منه. ازو بعد کسته اینا پوره یونٹ هر چقس که مطلب ملیٹری برانچ ها کسته پوره ازنا که هر چقس که ٹیکنالوجی استعمال نه، اینار موبره قد ازنا انٹروڈیوس منه. بس موگه توخ مطلب اینی یونٹ ها استه، تمام ازی فوج هر کدام ازنا اینی اینی ٹیکنالوجی ضروریات ازنا استه. خو اینار که انٹروڈیوس کد، اینا مثلا نه صرف فوجی والا تعلیم دارن، نه صرف کسته ایکسلریٹڈ یونیورسیتی کسته ایجوکیشن داره و ٹاپ لیول کسته. همو چیزی که میگن تو د هاروارد پرنستن می‌خوانی، منی سالا می‌خوانی کسته فل تور جمع کده، چیزیش کسته فل د تیزی کسته ای بچار پڑھاونه و تو تمام ملیٹری یونٹار خبری و ضروریات ازنار خبری. خو مطلب ای مطلب یک جنرل ایجوکیشن شد، لیکن مقصد ازی است که گفتم نه، مقصد ازی یونٹ ای نیه که اینا جنگ کنه، مقصد ازی یونٹ است اینا سوچ کنه. خو برای چی سوچ کنه؟ برای ازی که اینا مطلب نو نو سولوشن پیدا کنه، نو تکنولوژی کسته پیدا کنه. خو بز امزو خاطر ای بچا کسته اینار چیکار نه، اینار میگه خو اینی مسئله بور اینی کسته تو یک تاسک میده شی ره، یک مسئله میده، موگه خو بور اینی مسئله حل کو، لیکن گاید نمونه شی ره، نموگه که تو چیکار کنه. موگه بیل تو بور خود ازی سوچ کنه، اندیپندنتلی خود ازی سوچ کنه، خود ازی سرچ کنه، قد نو سولوشن کسته برو بدر شی. و تاسک بله تاسک میده، یعنی میشن د بله میشن د در، یک مسئله را حل کو، دیگه مسئله، دیگه مسئله حل کو، دیگه مسئله حل کو، مسئله حل کو، کم سے کم گایدنس. و امزو خاطر تاکه این بچا کسته چیکار کنه، تاکه اینا اندیپندنت تینکر جور شنه، تاکه اینا لیدر شنه، تاکه بنیاد ازینا نو نو تکنولوژی کسته د بنیاد ازی کسته اینا برو بدر بیتنه، نو سولوشن باین، یعنی یک اوتر لیدرشپ کسته اینا برو بدر کنه. خو، بنیاد تلپیات هم کسته کلو امپورتنت استه. هموتر شمو خبر استن که اسرائیل کسته د چیزا کسته 1973 ازی پیش کسته مو د پیشنه چپترای شی گفته دی که چیزا کسته مصر قد سوریه کسته اچانک کسته بلی ازنا کسته د او روز که اینا چھٹی بودن، مثل رنگی عید از مو ره حساب کنی که بری مردما کسته چھٹی یا کسته چیزی خسته، اینا سرپرایز والا، یعنی بی‌خبر والا کسته فول کلان حمله کد د بلی ازنا کسته. اگرچه منی ازی مصر و سوریه کسته شکست خورد، لیکن یک بلوک ټینکای ازنا ره کسته تباه کد، منی ازی کسته یک بلوک اسرائیلیا کسته کشته شد. بس امزو خاطر کسته از هیبرو یونیورسیتی که کلانترین یونیورسیتی اسرائیل استه، دو دنه ساینسدان شی کسته اینا پیش حکومت کسته پروپوزل تلپیات ره کسته موبره. موگه خو برای ازی که چرا که گرد برد از مو کسته دشمن، نیبرز از مو، همسایه از مو که عرب ملک هستن، اونا کسته دشمن هستن و اینا همیشه کسته برای از مو مایه و اونا نه صرف جغرافیه شی کټه، آبادی شی کلانه. برای ازی که مو اونا ره چیز کنی، برای از مو که اونا ره شکست بدی، برای از مو باید کسته مو دو چیز ره همیشه کسته مینتین کنی: یک کوالیتی فوج خو ره، دویم کسته تکنولوژیکلی باید مو کسته ادوانس باشی. و برای ازی که مو کوالیتی شی ره بال ببری و هم از لحاظ تکنولوژی پیش ببری، و مو باید کسته اینتر یک یونت جور کنی که اونا کسته لیدرشپ فوج ره کسته فول اینتر د بال لیول ببره که نه صرف تکنولوژیکلی طور پر ایج داشته باشه، بلکه یک کوالیتی که تو د منی ازو کسته مایه. بس امزو خاطر موگه منی پیشنه 30 سال کسته تلپیات امی یونت کسته امی توتل 650 دنه گریجویت داشته و ای گریجویتس ازنا کسته اکثر شی یا فول تاپ ساینسدانا و پروفیسرای یونیورسیتی کسته جور شدن یا کسته اونا کسته فول بهترین کمپنیا ره کسته بنیانگذار شی اشته. یعنی مطلب امی قس که مطلب اینا ره 40 ماه تریننگ میده و چیزا منه، باوجود اون کسته اینا منی فوج کسته توتل خدمت ازنا کسته 9 سال صرف منه. از بعد اینا ره واپس منی سیویلین لایف کسته مینداخته. خو، امزو خاطر کسته وقتی که اینا از اونجا برو بدر موشه، قد ازو لیول ایجوکیشن و ایکسپیرینس و ای که مطلب میشن بله میشن میده تو ره موگه و کم سے کم گایدنس میده، موگه تو بر خود تو د بنیاد خود خو سولوشن پیدا کو، خامخا دیگه یک سترانگ لیدرشپ، یک سترانگ کسته چیزا برای شی کسته برو بدر موشه که د اونجی کسته برسه. خو، اینی کټه کټه گپای ازی چپتر بود. منی ازی کسته یک چیز دیگه هم کسته اینا کمپریزن منه، موگه خو چرا فوج از مو کسته د مقابل دیگه فوجا کسته کامیاب؟ مثلاً کسته مقابله نه، مثلاً قد امریکا کسته موگه خو امریکا هم خو مطلب از لحاظ تکنولوژی زور استه، هم از لحاظ پیسه زور استه، هم از لحاظ چیزا کسته آبادی کلانه، هم جغرافیه شی کسته چیز استه. پس چرا فوج ازی تو اگر بگیری کمپیر کنی قد فوج اسرائیلی، مطلب آتر کسته کار ازی ره منه. منی فوج امریکا که مطلب یک چیزی شی کسته از تمام مشهور کالج شی که مطلب بچا از های سکول بعد یا از کالج بعد که اونجا موره، او ره کسته ویست پوینت موگه. امزو خاطر ویست پوینت ره کسته کمپیر منه قد فوج خود. موگه خو مسئله ای استه که منی امریکا وری ملک یا دیگه وری ملکا کسته بهترین دماغا، بهترین بچا، تاپ کسته، اونا کسته اصل د منی دیگه شعبه های زندگی موره. اونا منی انجینیرینگ موره، منی میڈیکل مورن، منی بزنس مورن، منی بینکینگ کسته مورن، یا فر مثال کسته منی اسپیس ایکسپلوریشن مورن، یا مثلاً کسته منی یگو فیلڈ های دیگه کسته مورن، تاپ تاپ شی کسته. دیگه هم کمزورا کمزورا شی کسته اونا منی فوج کسته مورن، یا مثلاً اونا که فیملی تریڈیشن درن، اونا کسته منی فوج کسته مورن. پس امزو خاطر فوج کسته بهترین خو ره کسته، چرا که والنٹیر آرمی استه، یعنی هر کس از مرضی خود منی فوج رفت، حکومت کس ره مجبور نمونه. امزو خاطر کسته فوج صرف خواهش میتنه که بهترینا فوج ره چوز کنه، لیکن منی اسرائیل میگه مختلف استه. منی اسرائیل فوج آلریڈی که استه بچه تا اول د های سکول اونا بهترینا ره اونا انتخاب کدن، مثل یک تلپیات یونیت وری که استه جور مونن یا فرض مثال یونیت 8200 وری که استه ای تر یونیت که استه بریش که استه جور مونن. دیگه امزو خاطر هم که استه ای فوج که استه منیش که استه کامیاب. خب، دیگه نظر از ما که استه ویڈیو کافی لنگتی موشن، تقریبا ما مین مین گپای زور زدوم، لیکن ما که استه منی ازی یک ریزه کامنتری که استه ما منیش مونم. و ای استه واقعی میچوریٹی یک قوم که استه بسیار ضروری استه. دیگه اگر مو فرض مثال شمو چاینا رم که استه منیش توخ مونن، بیشک که استه منی ازو ملیٹری سروسز والا نیه، لیکن امو کمونیست پارٹی که استه واقعی مردما که استه تعلیم داده، یعنی تربیت تعلیم مردما که استه بسیار که استه لازمی استه. هر قوم که میخوایه مطلب منی ازو جور شنه، یوت خو ره اگر اونا تنست که استه صحیح تربیت بده و تربیت لازمی والا که استه منی ازو تربیت بده، یک سیستم جور کنه که منی ازو دختر بچه جوان که استه ارلی ایج، فول د ارلی ایج، او ٹایم که فول اونا جوان استن، فول انرژی، فول، مطلب هر کس ته ذهن خو چیز دره که ما چینج میتنم، ما یگو کټه کار منی ازو که استه میتنم و وقت هم درن، انرژی هم درن، میتنن یک بلوک غلطیا کنن، غلطیا خو یاد بیگرن، درست کنن. د لیٹ ایج چوائس تو کم موشه، د ارلی ایج تو که استه هم انرژی دری، هم وقت دری، هم چیزا که استه منیش دری. او وقت اگر اونا ره که استه یک دیسپلینری والا که استه یک نوکه تجربه که استه منیش تیر شنه و قد نالج که استه ایکویپ شنه و قوت ارادی ازنا مضبوط شنه و یک سوشل نیٹورک مضبوط که استه بریش جور شنه، یک تر ماحول، یک تر سیستم جور شنه، چاہے که د صورت یک پارٹی سیستم استه، یک نظام نه، چاہے که تو د صورت فوج که استه تو منی، یک قوم که میچور موشن، خامخا دیگه هر فرد چی اگر اوتر قابل موشه که نه صرف که استه مسئله خود خو ره حل نه، بلکه مسئله دیگا ره حل نه، کټه کټه مسئله دنیا ره د باره شی سوچ نه، از قوم خو ره خیله کو، از خود خو ره زیاد خیله کو، خامخا او قوم که استه از سر دیگه قوما کده کافی پیش موره، از تای پای که استه برو بدر موشه. دیگه ما میخوایم قد امزی یک سوال که استه امی ویڈیو ره ختم کنم که آیا سلوشن مو که استه امی استه که فرض مثال مو از دیگه مدد بخوای که بیا مو انتر مسئله دری، مو ره که استه نجات بدی، یا واقعی که استه مو میتنی نوجوانای خو ره که استه یا نو نسل خو ره که استه بلی شی چیزا کنی، انویست کنی برای تعلیم و تربیت شی. و تعلیم تربیت نه که مثلا خالی سکول رئی کو، خالی کالج رئی کو، تو یک سیستم، یگو تر چیزا جور شنه که واقعی اونا ره میچور جور کنه، دیسپلین جور کنه، قوت ارادی ازنا ره که استه مضبوط شنه، از دیس اورینٹیشن که استه اونا ره بچاو کنه و یک مضبوط سوشل نیٹورک کنه که اونا خود خو ره تنها محسوس نکنه، تنها چیزا نکنه، سوچ کنه که پوره قوم استاده پس شی، پوره کټه چیزا که استه د پس پشت شی استاده استه. آیا اینا که استه نمیتنه قسمت یک قوم که استه چینج کنه؟ امی استه یک سوال، صرف د باره امزی که استه یک سوچ کنین. تشکر.